أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والكتاب حق. ۋە كىتاب، يەنى ئۆلگەندىن كېيىن ھەر بىر ئادەمگە بېرىلىدىغان بىر نېمە، ئەمەلىي ئەھۋالى يېزىلغان بىر كىتاب بار. شۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەمەلىي دەپتەر، يەنى ئەمالىي دەپتەر دەيمىز. ئەمالىي كىتاب، يەنى ئەمەللىرى يېزىلىپ، كىتاب ھالەتكە ئەكېلىنگەن، دەپتەر ھالەتكە ئەكېلىنگەن بىر ئارخىپ شەكلىدىكى بىر كىتابچۇ بار. بۇ كىتابنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. ھەق بولغاندىكىن بىز بۇنىڭغا رەسمىي بار دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئىشىنىمىز. بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىچۇ مانا بۇدۇر. ئەمدى ۋەل كىتاب دېگەن نېمە دەيدۇ؟ كىتاب ھەقتۇر دېدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىز دېگەندەك، ئۆلگەندىن كېيىن مانا قانداق قانداق ئىشلار بولىدۇ، قەبرە ئازابىدىن كېيىنكى ئەھۋاللارنى دەپ، ئۇنىڭدىن كېيىن بىر مۇنچە ئەھۋاللارنى دېدى. تىرىلدۈرۈش، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئەمەللەرنى جىڭلاش ۋە ھاكازا بىر نەرسە كېرەك دەپ بىر قانچە دېدى. دېگەندىن كېيىن ئەمدى شۇ ئۇ دۇنيادا بولىدىغان كىتاب بېرىش بىر ۋەقەسى بار، بىر ئىشى بار. شۇ ئىشنىڭ ئۆزىمۇ بۇ ئۇ دۇنيادا بولىدىغان گەپ، ئاشۇ جەننەتكە يا دوزاخقا كىرىشنىڭكى ئالدىدا مەھشەرگاھدىچۇ بولىدىغان گەپ. بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. بۇ ھېچقانداق شەك ياكى خۇراپىي يا سەپسەتىچۇ ئەمەس، ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان بىر نېمىدۇر، جەزمەن بولىدىغان بىر ھەقىقەتتۇر. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، شەك يوق. ئەمدى كىتاب دېگەن نېمە دېسە، ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق شەرھلەۋاتىدۇ. المثبت فيه طاعات العباد ومعاصيهم يعطى للمؤمنين بأيمانهم وللكفار بشمائلهم ووراء ظهورهم دەيدۇ ئەمدى. كىتاب دەپ بايا دېگىنى، ئەسلى كىتاب دەپ كەلسە، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ بۇ ئەرەب تىلىدىن كەلگەن بۇ گەپ. يەنى كىتاب دېگەن گەپنىڭ ئۆزى مانا بىر قانچە ۋاراقتىن ئىبارەت بولغان، ئىچىگە بىر قانچە مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان، شۇ ئىنسانلار تەرىپىدىن يېزىلغان مۇشۇنداق كىتاب نەرسىنى نېمە دەيمىز؟ ئۇنى كىتاب دەيمىز. ئەمدى كىتاب دېگىنى ئۇ دۇنيادىكى بۇ كىتاب مۇشۇنىڭ ئوخشامدا. ئەمدى ئۇ كىتاب دېگىنى، بۇ كىتابكى، ئۇ كىتابتا مانا بەندىلەرنىڭكى ياخشى ئىشى، شۇنىڭدەك بەندىلەر تەرىپىدىن قىلغان ئەسكى ھارام، مەسىيەت بولغان كىشىنىڭ ئۆزى شۇ كىتابتا نېمە ئۇ بار. بار بولغان بىر كىتابكى، مانا بۇ كىتابنىڭ ئۆزى مۇئمىنلارغا ئوڭ تەرىپىدىن بېرىلىدۇ. مانا كاپىر، ئاشۇ مۇناپىق، ئاشۇلارنىڭ ئۆزىگە بۇ كىتابنىڭ ئۆزىنى سول قولچۇ، سول تەرىپىدىن بېرىلىدۇ. مانا بېرىلگەن مۇشۇ كىتابنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ھەق. ئۇ نېمىدۇر؟ ئۇ راست. ھەم كاپىرلارغا بېرىلگەن ۋاقتىدا سول قول تەرەپكە بېرىلغاندىن باشقا، ئۇلارغا يەنە ئۇ كىتابنىڭ ئۆزىنى سېنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمىلىڭ مۇشۇ دەپ ئەمدى سول تەرەپكە بېرىلگەندەك، ئۇلارنىڭكى ئۆزىگىمۇ ئۇ ئارقا تەرەپتىنچۇ بېرىلىدۇ. نېمىشقا؟ ھاقارەت، كەمسىتىش بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كىتاب دەيمىز. بۇ كىتابنىڭكى رەسمىي بولىدىغانلىقى نېمە؟ ئۇ ھەق. نېمىشقا ھەق دەيمىز؟ راست دەيمىز، ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن ھەقىقەت دەيمىز دېسە، چۈنكى تۆۋەندە قۇرئانى كەرىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىچۇ بار. بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىدا قۇرئان ياكى سەھىھ ھەدىستە ھەر قانداق بىر نەرسە بولىدىكەن، ئۇنىڭكى رەسمىي ھەق ئىكەنلىكى بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا شەكسىزچۇ ئىشىنىمىز. بۇ ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ بىر تەقەززاسى. مەن مۇسۇلمان بولدۇم دېگەن، ئىسلام دېگەن گەپ، بويسۇندۇم دېگەن گەپ. بويسۇنۇشنىڭكى بىر تەقەززاسى، بىر شەكلى، بىر كۆرۈنۈشى، بىر ئەمەلىي رېئاللىقىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنى دەيمىز، ئۇنى ھەق دەپچۇ ئېتىقاد قىلىمىز. نېمىشقا ئۇنداق دەيسە، ئاللا تائالانىڭكى، ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا دېگەن ئايەت بار. شۇ ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكەن، مەن شۇ بەندىگە قىيامەت كۈنى بىز بىر كىتابنى چىقىرىمىزكى، يلقاه منشورا. شۇ ئادەم شۇ كىتابنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مەنشۇر بولغان ھالەتتە ئۇچقۇچىدۇ. يلقاه، ئۇچۇشىدۇ. قاراپ باقسا، ھەممە نەرسە ئۇ يەردە نەسر چېچىلىپ، پۈتۈن نەرسىلەر ئاشۇ كىتابنىڭ ئىچىدە شۇنداق يېزىلىپ، ئاشۇنداق تۇرغان. شۇنداق ھالەتتە قىيامەت كۈنى شۇ بەندىنىڭ ئۆزىگە بىز مۇشتاق قىلىمىز دېگەن ئايەت شۇ بار. بۇ ئايەتكە ئاساسەن بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھەق دەيمىز. يەنە ئاللا تائالانىڭكى يەنە بىر سۆزى بار. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا. ئەمما بىر كىشىكى ئۇ كىشىنىڭكى كىتابىنى ئوڭ قول تەرەپتىن بېرىلگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمگە ناھايىتى يەڭگىل ھېساب بىلەن قۇتۇلىدۇ بۇ ئادەم. دېگەن نېمە بار ئايەتتە؟ بۇ ئايەتتىمۇ مانا ئوڭ تەرەپتىن بېرىلىدۇ سۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ياخشى ئىش قىلغان ئادەمنىڭ ھېساباتى، ھېساب ئېلىش ناھايىتى ئاسان بولىدىكەن. ئوڭ تەرەپ بېرىلگەن بۇ كىمگە؟ مۆمىن مۇسۇلمانلارغا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككى ئايەت، بۇ ئادەم بۇ يەردە كەلتۈردى ئىمام تەپتازانى ۋە ئۇنىڭدىن باشقا سۈرە ئىزا ۋەقەئەتۇل ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە سۈرىلەردە بۇ توغرۇلۇق ئايەتلەرچۇ بار. مانا ئاشۇ كاپىرلارغا سول قول تەرەپتە بېرىلىدۇ، گۇناھكارلارغا. مانا مۆمىن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە ئوڭ تەرەپتە بېرىلىدۇ دەيدىغان، مانا مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. مۇشۇ ئايەتكە ئاساسەن، بىز شۇ كۈندە بېرىلىدۇ دېگەن ئەمەلىي كىتابنىڭكى ئۆزى يېزىلغان، مانا ئىككى تەرەپتە ئىككى پەرىشتە يېزىدۇ. يازغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئاشۇ قوتۇرۇپ، مانا ھەر يىلدا بىر قاتار نېمە قىلىدىغان گەپ، ئۇنى يىغىشتۇرۇپ، ئۇنى توپلاپ، ئاندىن كېيىن ئارخىپ ھالەتكە ئەكىپ بۇ يەرگە قويۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردىن قىيامەت بولغان شۇ ئۇنى ھەممىنى ئەكىپ شۇ يەردىكى ئاپىرىپ كىتاب بېرىدىغان گەپ. كۆردۈڭمۇ، سەن مۇشۇ ئىشنى ھەممىنى قىلدىڭ دەپ، مۆمىن مۇسۇلمان بولسا، ئۇ چاغدا ئوڭ تەرەپ بەرگەن، ھوي، كۆردۈڭمۇ، مۇشۇنداق ساۋاب ئىش قىلىپ، مۇشۇنداق قىلدىڭ دەپ قاراپ، ئۇندىن كېيىن بىز نېمە قىلىمىز، ئۇ يەردە ئۇقىمىز. ھە، ۋاي، ما ئىشنى قىپتىمەن، ئا ئىشنى قىپتىمەن، خۇدا مۇشۇ مۇكاپات بېرىپتۇ دەپ. ئەمدى ئۇنىڭكى غەيرىي بولغان كاپىر مۇناپىقلارغىچۇ سول قول تەرەپ بەرگەندىكى ئەتكەن ئىشلار كۇپۇر ۋاقتى ھەممىنى يېزىلغان گەپ. مەيلى ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن كاپىرلاردىمۇ بۇ نېمە مەلەكچۇ بار. بۇ پەرىشتەچۇ بار. ئۇ يازىدۇ. ئۇنى قاراپ ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئەمەلىي ئىشى تۇرغان، ئۇ يەردە ئىچكى، تاشقىرى ھەممە نەرسە ئۇ يەردە يوشۇرۇپ قويۇۋاتقان شۇ رەسۋا شۇنداق بىر ئىشلار بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنىچۇ كۆرىدىغان گەپ. مۇشۇنداق بىلىدىغان گەپ. ئىمام تاپتازانى دەيدۇ، ئىمام سۇيۇ، نېمە، نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ، مانا ھېسابنىكى گېپىدىن گەپ قىلماي قېلىپ قالدى. نېمە ئۈچۈن؟ ئۇ كۈننىڭ ئۆزىدە كىتاب بېرىلىدۇ دېگەندىن كېيىن ھېساب ئېلىنىدۇ، بۇ ھېساب ھەقتۇر دېگەن بۇ گەپنى نېمە ئۈچۈن ئۇنداق دېمەيدۇ دېسە، بۇ ئادەم كىتاب دېگەن گەپكە مانا كىپايە قىلىپ، شۇنىڭ بىلەن يېتەرلىك بولىدۇ كىتابنىڭ گېپىنى دېسەك، كىتاب نېمە ئىشقا بېرىدۇ؟ مانا مۇشۇنى قاراپ بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشۇنى قاراپ، ئۇ چاغدا دەلىل قىلىپ، شۇنىڭغا ھۆكۈم قىلىمىز دېگەن گەپ. يەنى ھېساب ئالىمىز دېگەن گەپ. ھە، مانا شۇنى نېمە ئىش قىلدىڭ؟ مانا نېمە ئىش قىلمىدىڭ؟ ئانى قىپسەنغۇ، مانى قىپسەنغۇ، ھە، ما ياخشى ئىش قىپسەنغۇ، مۇنداق بوپتۇ دەپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن كىتاب بېرىلدى دېگەن گەپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ھېساب ئېلىنىدۇ دېگەن گەپ. ھېساب ئېلىنىدۇ دېگەن گەپ، ئا گەپنىڭ ئىچى شۇنى ئۇقتۇرغاندىن كېيىن، شۇڭا بۇ يەردە ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ كىتابىنىڭ ئۆزىدە مەتنى نەسەپى دېگەن كىتابنىڭ ئۆزى دېمەسلىك سەۋەبچۇ مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى بۇ كىتاب دېگەن گەپنىڭ ئۆزىگە مانا مۇئتەزىلە دېگەن پىرقىلەرنىڭ ئۆزى ئىنكار قىلدى دەيدۇ. قۇرئاندا تۇرسىمۇ ئۇنىمايدۇ-دە ئەمدى. ياق، ئۇنداق ئۇ ئەمەللەر بار، دۇنيادا قىلغان شۇ ئەمەلىي ئەمەللەرنىڭكى ھەممىسى، ئەتكەن ئىشلىرىنىڭ ھەممىسى ئۇ چاغدا كىتاب يېزىلىپ كىتاب بولمايدۇ ئۇ. قانداق بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ زەئمەن مىنھۇم ئەننەھۇ ئەبەس. ئۇلاردىن شۇنداق گۇمان قىلغانلىق جەھىتىدىنكى، جەزمەن بۇ كىتاب دېگەن گەپ بىكارچە دەيدۇ. نېمە دەيدۇ؟ بىكار. نېمىشقا؟ ئاللا تائالا بەندىلەرنىڭكى ھەر قانداق چوڭ كىچىك ئىشنىڭكى ھەممىنى بىلىپ تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاللا تائالا بىلدى دېگەندىكى بىلىش بولدى. ئۇنىڭكى ئاپىرىپ بىر كىتاب بېرىپ يېزىپ بىكار گەپ ئۇ. ئۇششۇق گەپ بولۇپ قالدى. دېسە، ئۇ چاغدا بىزنىڭ جاۋابىمىز يۇقىرىدا، يەنى نېمىگە ئىنكار قىلدى ئۇ چاغدا؟ ئەمەللەرنى جىڭلايدۇ دېگەن گەپكە نېمە قىلدى ئۇ چاغدا؟ بۇنى ئىنكار قىلدى. ئىنكار قىلغان بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ جاۋاب بەردۇق؟ ئۇنى شۇ جاۋاب بەردۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسلىرىدە بار دەپ، قۇرئاندا بار دېدۇق. ئۇنىڭدىن باشقا مانا بىزنىڭكى ھازىرقى بېرىدىغان دەلىلىمىز بۇ گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بار. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە مۇشۇنداق بولىدۇ دەپ خەۋەر بەردى. مۇشۇ خەۋەرگە ئاساسەن بىز ئۇنى بار دەيمىز. سىزنىڭكى ئەقلىڭىزگە ئۇ قوبۇل قىلامدۇ، قىلمامدۇ، ئۆزىڭىزنىڭ ئىشى. سىزنىڭ ئەقلىڭىز قوبۇل قىلمىسا، بىزنىڭ ئەقلىمىز قوبۇل قىلىدۇ. بىز ئۇنى دەيمىز، ئۇنى بار دەيمىز، بۇ ھەق. بۇ نېمە ئۇ؟ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى ئۇ؟ ئېتىقادى. ئەمدى يەنە شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە بولىدىغان يەنە بىر ئىش بار. ۋەسسۇئالۇ ھەققۇن. يەنى ھەر بىر بەندىدىن، ھەر بىر مۇئمىن مۇسۇلماندىن ئا قەبرە ئازابىنىڭ ئىچىدە ئا مۇنكەر نەكىر سوراق قىلىشتىن باشقا، ئا مەھشەرگاھ، يەنى تۆتىنچى دۇنيا، مانا ئاشۇ ئالەمى بەرزاختىن كېلگەن ئا دۇنيا شۇ. شۇ دۇنيادا بولىدىغان ھەر بىر ئادەمدىن سوئال سوراپ قان ئەھۋاللارنى مۇشۇنداق ئالىدىغان ئىش، بۇ بۇ نېمىدۇر؟ ئۇ سوئال سوراقنىڭ ئۆزى بۇ ھەقتۇر. نېمە؟ ئۇ ئەمەل بولىدۇ، ئۇندىن كېيىن سورايدىغان گەپ. ھە، مېنىڭ ئۇنداق قاراپ قىلغان ئىشىم يوق. ئۇ چاغدا ھەر بىر ئادەمنى بىردىن بىردىن ساڭا 60 يىل ئۆمۈر بەردىم. بالاغەت يەتكەندىن كېيىن، يا 50 يىل، ياكى 100 يىل، سەن نېمە ئىش قىلدىڭ دەپ، مىنۇت، سېكۇنت، ئاي، يىلدىن تارتىپ نېمە ئىش قىلدىڭ؟ قانداق نېمە قىلدىڭ؟ بۇنىڭغا قارشى ماڭا نېمە ئىش قىلىپ بەردىڭ؟ مەن شۇنچىۋالا يوغان بىر نەرسىنى بەردىم يەر شارى. ئۇنىڭ ئىچىدە سېنىڭ ئېھتىياجىڭ بولىدىغان بارلىق نەرسە، ھەتتاكى ۋاقتىدا ئېھتىياج بولمايدىغان، مۇنداق قارا ئېھتىياجىم يوق دېگۈدەك، ئۇنى ئوشۇق نەرسە ئاشۇنداق بېرىۋەتتىم. سەن بۇنىڭغا قارىتا ماڭا قانداق قىلدىڭ دەپ سورايدىغان نېمە بار؟ ئەڭ مۈشكۈل سوئال بار. شۇ چاغدا بۇ سوئالنىڭ ئۆزى شۇ مەھشەرگاھدا بولىدىغان گەپ. بۇ نېمىدۇر؟ ھەقتۇر دەيدۇ. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. جەزمەن ئاللا تائالا بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە ئاللاچۇ نېمە قىلىدۇ؟ يېقىنلىشىدۇ. يەنى يېقىنلىشىش دېگەن گەپنىڭ ئۆزى ماددىي بىر نەرسە ئەمەس. يەنى ئاللانىڭ رەھمىتى ئۇ ئادەمگە كېلىدۇ. كېلىپ شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۆزىنىڭكى كەنىپىسى، رەھمىتىنىڭ ئۆزىنى ئۇ ئادەمنىڭ ئۈستىگە قويىدۇ. ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. يەنى ئۆزىنىڭكى رەھمەت، مەغپىرىتىنىڭكى ئۆزىنى ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋۇجۇدى تۆپى شۇنداق قىلىپ، يەنى ئۇ ئادەم، ئاللا تائالا ئۇ ئادەم گۇناھىنى ياپىدۇ دېگەن گەپ. يېپىپ، يېقىن بولۇشۇپ، ئۇ ئۆتكۈزۈپ قالغان ئاشۇنداق بىر گۇناھنىڭ ئۆزى، دۇنيانىڭ ئۆزىدە مەخپىي قالغاندىكىن، تۆپە قالغاندىكىن، ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى مەخپىي رەسۋاچىلىق قىلمايدۇ. قىلماي دەيدۇ. سەن پالان ۋاقىتتىكى گۇناھنى بىلەمسەن؟ پالان ۋاقىتتىكى پالان قىلغان گۇناھنى بىلەمسەن؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەيدۇ، ۋاي، ھەئە، يا رەببى، مەن بىلىمەن، مەن گۇناھ قىلىپ قالغانتىم. دېگەندىن كېيىن ھەتتا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ گۇناھنىڭ ئۆزى ئىقرار قىلسا، ئۇ ئادەم ئىقرار قىلدىما؟ قاندىن كېيىن، ئانا، ۋاي قىلدىم، ۋاي راست، ئانى قىلدىم، مانا، ۋاي شۇنى قىلدىم، ۋاي توغرا دېگەندىن كېيىن بۇ ئادەم تۇرۇپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى، ئاشۇ ئۆزىنى كۆردىكى، ھە، مەن ئەمدى تۈگەشتىم. چاتاق، ئەمدى دوزاخقا كىرىپ كېتىدىغان بولدۇم دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا شۇ چاغدا دەيدىكى، سەتەرتۇھا ئەلەيكە فىددۇنيا، مەن سېنىڭكى ئاش قىلغان ئاشۇ ئۇقا ئۇقماي ئاشۇنداق بەزى سەۋەبلەردىن قىلىپ قالغان ئاشۇنداق گۇناھىڭىزنى مەن خەلق ئالەمنىڭ ئۆزىدە رەسۋا قىلماي مەخپىي قىلغانتىم، يوشۇرغانتىم. مەن بۈگۈنكى كۈندىمۇ سېنىڭ نېمەڭنى قىلىمەن؟ مەن مۇشۇ گۇناھنىڭ يوشۇرۇش ئىشىنى بۈگۈنمۇ قىلىمەن. سەن خاتىرجەم بول دېگەندىن كېيىن، يەنى ئۇنى يوشۇرىمەن دېگەندىن كېيىن، ئۇ قىلمىغاندەك بول دېگەن ئەپۇ قىلىۋاتىمەن دېگەن گەپ. شۇ قىلمايمەن، سۈرۈشتە قىلمايمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بېرىلىدۇ بۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى ياخشى ئىش قىلغان، شۇ قىلغان ياخشى ئىشلىرىنىڭكى كىتابلىرىنى ئۇ ئادەمگە بېرىدىغان گەپ. مانا، سېنىڭ گۇناھىڭ ھەممىنى يوق. ئاشۇ قىلغانتىڭ بۇنى. ئەمما مەن بۇنى ما ئۇ يەردىمۇ مەخپىي قىلغانتىم، ما دۇنيادا مەخپىي قىلغانتىم، ما دۇنيادا مەخپىي قىلىمەن. ئۇنداق مەخپىي قىلىپ يوق قىلىۋاتىمەن دېگەن گەپ. ئۇنى ھەممىنى ئېلىپ تاشلىۋېتىپ، ئاندىن كېيىن سېنىڭ كىتابىڭ مۇشۇ دەپ شۇنداق بېرىدىغان گەپ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە سورايدىغاننىڭ گېپىنى قىلىپ، مۇشۇ بىر ھەدىسنى كەلتۈردى. ئەمما بۇ توغرا ھەدىس جىق. ئەمدى قالغان شۇ يەردە تېپىۋېلىڭ دېگەن گەپ ئەمدى. ئايەتمۇ بار. ئۇ ئايەت، «فەيۇھاسەبۇ ھىسابەن يەسىرا» دېگەن ئايەت. ئەمما كاپىر مۇناپىقلار كەلسە قانداق بولىدۇ دېسە، كاپىر مۇناپىقلار كەلگەن ۋاقتىدا ئۇلارنى خالايىقنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىنغان گەپ، ئۇ چاغدا توۋلىنغان گەپ. ھەي پالانى، ھەي پۇكۇنى، كەل ما يەرگە، ما گۇناھ قىلدىڭمۇ، قىلمىدىڭمۇ دەپ. ئەمما مۇئمىنغا كەلگەن ۋاقىتتا ئاللا تائالا ئۇنداق قىچىرماي، ئۆزى يوشۇرۇپ، مۇشۇنداق ئۇقتۇرۇپ، يەنى ئاشتاقچۇ دەيدىغان گەپ. دەپ ئۇ ئاللا تائالا دەيدىكى، ئۇ چاغدا مۇناپىق كاپىرلارغا دەپ مۇشۇنداق دېيىلىدىكى نېمە دەپ؟ ھەئۇلائىللەزىنە كەزەبۇ ئەلا رەببىھىم دەيدۇ. مانا مۇشۇلار، كۆردۈڭلارمۇ خالايىقنىڭ ئوتتۇرىسىدا. مانا مۇشۇلار ئۆزىنىڭكى رەببىگە يالغانچىلىق قىلغان كاززاپلار مۇشۇلار. ئۆزىنىڭ رەببىگە يالغانچىلىق نېمە دېسە، رەببىمىز يوق، جەننەت بار، دوزاخ بار دەۋاتىدۇ. كىم كۆرۈپتۇ ئۇنى؟ ماڭا ئۇنداق بىر نەرسە يوق، پۇل سۈرەت كۆرۈ يوق، ھېساب يوق، جىڭلاش يوق، ئۇ دۇنيا يوق دەپ ئاللاغا نېمە قىلغان؟ يالغانچىلىق قىلغان. يالغانچىلىق كاپىر بولغان. كاپىر بولغاندىن كېيىن ئەمدى كۆردۈڭمۇ مانا، مەن مۇشۇ گۇيلا مۇشۇ دەپ رەسۋا قىلغان گەپ. ئاندىن كېيىن دېيىلدى يەنە، ئەلا لەنەتۇللاھى ئەلەززالىمىن. ئاگاھ بولۇڭلار، ھەي خالايىق، مانا ئاللانىڭكى لەنىتى مۇشۇ زالىملارغىچۇ بولسۇن. ئەمدى ئاللانىڭ لەنىتى مۇشۇ زالىم بولسۇنكى، دوزاخقا كىرىدىغان ئىش مۇشۇ بولسۇن، ھەم دوزاخقا كىردى بۇلار دەپ، مانا ئاللا تائالا بۇلارغىچۇ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بىزنىڭكى مانا ئېتىقادىمىز شۇ ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان، كاپىر، مۇناپىق، ھەر بىر كىشىنىڭ ئۆزىنى شۇ جەزمەن سورىلىدىغانلىقىنىڭ ئۆزى، سوراققا تارتىلىدىغاننىڭ ئۆزى نېمىكەن؟ ئۇ ھەقكەن. ئۇ چاغدا تىرىلىپلا ئاندىن كېيىن ئۇتتۇ جەننەتكە چىقىش يوق. ئۇنىڭغا كىرىپ بولغۇچە ئارىلىقتا، جەننەت دوزاخ كىرىپ بولغۇچە ئارىلىقتا تېخى ئۇ يەردە بولغان ئۇ ۋەقە، ئۇ زاماننىڭ ئۆزى 500 يىل. ۋە ئۇنىڭدىن جىق ئازچۇ ئاشۇنداق تۇرۇپ، نېمە ئىش بولغانىدى دەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇ يەر پۈتۈن ئىنسانلارنىڭ ئۆزى ئاشۇ تۇغان، ئاشۇ يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، ئاشۇنداق جاپا. تۇغاندىن كېيىن نېمە دەيدۇ ئۆز ئىچىدە؟ ۋوي، بىز بىر ئىش قىلمايمىزمۇ؟ ئادەمنىڭ قېشىغا بارىپ باققىلى، بىز چوڭ ئاتىمىز بولغاندىن كېيىن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام قېشىغا مۇشۇنداق كېلىش ئارقىلىق ئاخىرىدا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلگەن گەپ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاغا بېرىپ، ئاندىن كېيىن ئاللا بۇ گەپنى دەيدىغان گەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھېسابنى ئېلىپ، دوزىخنى دوزاخقا، جەننەت جەننەت قىلغان گەپ. ماندا بىر ياۋۇن. ئەمدى يەنە بىرسى. ۋەل ھەۋزۇ ھەققۇن. ئەمدى ھەۋزى كەۋسەر، ئۇ نېمىدۇر؟ ئۇمۇ ھەقتۇر. يەنى ئۇ دۇنيادا بولىدىغان جەننەت دوزاخ كىرىشنىڭكى ئالدىدا، سوت مەيدانىدا، مەھشەرگاھنىڭ ئۆزىدە بولىدىغان، بار بولغان بىر نەرسە بار. ھەۋزى كەۋسەر دەۋاتقان بىر كۆل. ھەۋز دېگەن نېمە؟ كۆل. ھەۋز كەۋسەر دېگەن، كەۋسەر دېگەن ناھايىتى جىق دېگەن گەپ بولدى. ئۇنىڭ سۈيى بەك جىق، ئۇنىڭ سۈيىنى ئىچىپ ئادەمچە تۈگىمەيدىغان، مانا ئاشۇ بۇلاقتەك چىقىپ تۇرىدىغان ئاشۇنداق بىر كۆل بار. بۇ كۆلنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق خەۋەر بەردى. بۇ نېمە ئۇ؟ راست. ئۇ نېمە؟ ھەقىقەت، ئەمەلىيەتكە ئۇيغۇن، ھەرگىز سەپسەتە، خاتا ياكى نېمە ئۇ؟ ئورۇنسىز ياكى خۇراپىي بىر نەرسىچۇ ئەمەس. نېمە ئۇ؟ قانداقكى ئۆزىمىزنىڭكى ھازىر بىر نەرسە كۆرۈپ، ئەينەن مۇشۇ نەرسە ھەقىقەت شۇكەن دەپ ئېتىقاد قىلغاندەك، ئۇ نەرسىگە ئۆزىمىز شۇنداقچۇ نېمە ئۇ؟ مەۋجۇت بولغان نەرسىدۇر. شۇنداق ئېتىقاد قىلىمىز دەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ نېمىشقا ھەۋز كەۋسەرنى سىز كۆرمىسىڭىز ياكى ئۇنى دېمىز، نېمىشقا ئۇنداق دەيسىز دېسە، مانا ئاللا تائالانىڭكى، ئىننا ئەتەيناكەل كەۋسەر. جەزمەن بىز ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، كەۋسەرنى بەردۇق دېدى. كەۋسەرنى بەردۇق دېگەندىن كېيىن، ئايەدە ئاللا تائالا بۇرۇن مانا ئاشۇ جەننەتنى ياساپ، يەنى ئاشۇ مەھشەرگاھ بولدى دەپ قىلغان ۋاقتىدا، شۇ ۋاقىتتا ئاللىماقاچان ئۇ كەۋسەرنى ياساپ قويغان گەپ. ياسىغاندىن كېيىن بىز شۇنى نېمە قىلدۇق، ساڭا بەردۇق دېدى. بەردۇق دېگەندىن كېيىن ئاللا تائالا يوق نەرسە بەرمەيدۇ، ئۇ جەزمەن نېمە بار دەيدۇ. ۋە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنىڭكى جەھىتىدىكى، مېنىڭكى شۇ دۇنيادىكى، ئا دۇنيادىكى ماڭا بېرىلگەن ھەۋز كەۋسەرنىڭكى ئۇزۇنلۇقى، چوڭلۇقى بىر ئاي ماڭغان، بىر ئايغىچە ماڭغۇچىلىك يەردىكىدەك ئاشتاق نېمە ئۇ چوڭ. بىر ئادەم ئۆيدىن چىقىپ بىر ئايغىچە بىر يەرگە بارغان بولسا، شۇنداق نەچچە كىلومېتىر. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كۆلنىڭكى يوغانلىقى ئاشتاق نېمە چوڭ. ئەمدى ئۇنىڭكى، كۆلنىڭكى مانا بۇلۇڭ پۇچقاقلىرى، بۇلۇڭلىرى ھەممىسى نېمە؟ تۈپتۈز. بىز مايتۇق ما دۇنيانىڭ كۆلىدەك ئۆزى سەت ئۇنداقچۇ ئەمەس. ھەممىسى ناھايىتى چىرايلىق، ئاشۇنداق، ھەممىسى بىر-بىرسىگە ئوخشاپ ئاشۇنداق كەتكەن، ناھايىتى مەزبۇت قىلغان بىر كۆل. ئۇنىڭكى سۈيى سۈتتىنمۇ ئاق. ئۇنىڭكى پۇرىقى ئىپاردىنمۇ بەك پۇراقلىق. ئۇنىڭكى، مانا، ئۇنىڭكى قاچىلىرى، ئېلىپ ئىچىدىغان قاچىلىرى، مانا، ئاسماندىكى يۇلتۇزلاردىنمۇ جىق. مانا بىر ئادەم بۇنىڭدىن ئىچىپلا قالسا، بۇ ئادەم مەڭگۈ نېمە قىلمايدۇ؟ ئۇسسىمايدۇ دەيدۇ. مەڭگۈ ئۇسسىمايدۇ. ئاشۇ سوراق تۈگەپ بولغۇچىلىك، ئاشۇ 500 يىل، نەچچە مىڭ يىل ئاشۇ يەردە تۇرۇپ بولغۇچىلىك ھەرگىز نېمە قىلمايدۇ ئۇ يەرگە، ئۇ ئادەم ئۇسسۇزلۇقچۇ بولمايدۇ. يەنى جاپا مۇشەققەت بولمايدۇ. نېمە بولمايدۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھەدىس نېمىدۇر؟ ناھايىتى جىقتۇر دەيدۇ. مانا، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى، ئىمام نەسەئىي، ئەبۇ داۋۇد، تىرمىزى دېگەنلىدەك، مانا، ساھىھ سىتتە دەۋاتقان سەھىھ بۇخارىيدىن باشقا، سەھىھ مۇسلىمدىن باشقا ئون نەچچە دانە ئاشتاق كىتابلار بار. ھەم شۇنى بىرلەشتۈرگەن، يەنى مەجمە دەۋاتقان، مانا، مىشكات ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نېمىلەر بار، ئىبنى كەسىر رەھمەتۇللا ئەلەيھىنىڭكىدەك ئاشۇنداق كىتابلىرى چوپ بار. مانا مۇشۇ كىتابلارنىڭ ئۆزىدە بۇ توغرىلىق ئايرىم بىر باب قويۇپ، بۇ توغرىلىق ناھايىتى جىقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ گەپنىڭكى ئۆزى، ئۇ ھەدىسنىڭ ئۆزى لەپزىيدە بىر-بىرسىگە ئەينەن ئوخشىمىسىمۇ، لېكىن مەنىسىنىڭكى ئۆزى نېمە؟ بىر-بىرسىگە ئوخشىغاندىن كېيىن بۇ مەنى تەرەپتىن نېمە دەيمىز ئۇنى؟ مۇتەۋاتىر. نېمە دەيمىز ئۇنى؟ مۇتەۋاتىر. مۇتەۋاتىر بولغاندىن كېيىن، قانداقكى قۇرئانى كەرىم مۇتەۋاتىر بولسا، ئۇنى ئىشەنمىسە بولمىغاندەك، مانا بۇ ھەۋز كەۋسەرنىڭكى ئاشۇنداق بار ئىكەنلىكى رەسمىي ئىشىنىش نېمە؟ ھەق، ئۇ نېمە؟ راست. نېمە ئۇ راست؟ ئۇنى بىر ئادەم يا بىر ئىككى ئادەم، مۇنداق بىر ساھابە دەپ قويۇپ، ئانا ئىككى، ئۈچ ئادەم يەنە ئاشۇنداق رىۋايەت قىلسا بىر گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ساھابىنىڭ ئۆزى بىر قانچە، بىر قانچە يۈز، بىر قانچە مىڭ. شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىنكى تابىئىنلارنىڭكى نېمىسى، مانا ئاشۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە تابىئىندىن نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن شۇ نەچچە يۈز مىڭ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى يالغانلىقى ئەگەر بىر بولۇپ قالغان بولسا، ئىككى ئادەم يا بىر ئادەم بولۇپ قالسا، ھە، مۇنداق دېۋالدى دېسەك بولاتتى. ئۇنىڭكى ئەينى لەپزىنى دېمىسىمۇ، لېكىن مەنىسى مۇشۇ توغرىلىق ھەدىس جىق بولغاندىكىن، ھە، بۇ نېمە ئىكەن ئۇ؟ راستكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى يەنە ئۇ دۇنيادا بولىدىغان يەنە بىر ئىش بار. يەنە بىر نەرسە بار. ئۇ قاۋۇ؟ سىرات، كۆۋرۈك دېگەن نېمە ئۇ؟ گەپ. بۇ سىرات، بۇ نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. يەنى ئاللا تائالا مانا پۈتۈن ئىنسانلارنىڭكى ئەمىلىنى مانا ئۇ سوتلاپ، ھەممىنى بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان گەپ؟ مۇشۇ جەننەت تەرەپكە ئۆتىدىغان دوزاخنىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر نېمە بار؟ بىر كۆۋرۈك بار. شۇ كۆۋرۈك، ئۇ نېمە دەيمىز؟ ئۇنى ھەق دەيمىز. ئۇ نېمە؟ ئۇ راست. ئۇ ھازىرمۇچۇ بار. ھازىرمۇچۇ بار. مانا بۇ سىرات دېگەن نېمە دېگەن گەپ؟ سىرات دېگەن بىر دوزاخنىڭكى تۆپىگە مانا سوزۇلغان بىر كۆۋرۈكتۇر. تۆپىگە سېلىنغان ئۇزۇن نېمىدۇر؟ بىر كۆۋرۈكتۇر. بۇ كۆۋرۈكنىڭكى ئۆزى چاچتىنمۇ بەك ئىنچىكە. شۇنىڭدەك قىلىچتىنمۇ بەك ئىشتىك بولغان نېمىدۇر ئۇ كۆۋرۈكتۇر. مانا بۇ كۆۋرۈكتىن ئەھلى جەننەتچۇ ئۆتىدۇ. جەننەت كىرمەكچى بولغان ئادەملەر ۋە باشقا نېمىلەر ئۇ يەردىنچۇ ئۆتىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن چاچتىنمۇ بەك ئىنچىكە بولىدۇ دېسە، چۈنكى ئىنچىكە يەردىن ئۆتمەك تەس. شۇنداق ئۆتمەك تەس. ئەگەر پۇتى شۇنداق قىلىپ قالسا، ئۇ يەردە كىرىدىغان. يەنى دېمەك، جەننەتكە كىرىدىغان ئادەمنىڭ ئۆزى ناھايىتى پاكىز بولۇپ، ئوتتۇرىدا ئاداۋەت، بىر-بىرسى بىلەن ھەق ھوقۇقى ھەممىسى تۈگەپ، ئاپئاق بولۇپ، ئاشۇنداق كىرىدىغان گەپ. ئەگەر ئۇ يەردە كىچىككىنە بىر نەرسە شۇنداق قىلىپ قالغاندىن كېيىن، بىر ئادەمنىڭ ھەققىگە بىر نەرسە قىلىپ قالغان، شۇ يەردە جىرت تېزلا كىرىپ كېتىدىغان گەپ، دوزاخقا چۈشۈپ كېتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىنچىكە، شۇڭا نېمە، قىلىچتىن بەك ئىشتىك دېگىنىچۇ شۇ. ئاي، ئىشتىك بەرگەندىكىن مانا ئىشتىك كېسىۋالىدىغان گەپ. مىسال، كېسىپ يۈرگەن گەپ. مانا تېيىلىپ كېتىدۇ بۇ كۆۋرۈكتە ئەھلى دوزاخنىڭ قەدەملىرى ئۇ يەردە تېيىلىپ كېتىدۇ. كۆۋرۈك بېرىپ بولغۇچە ئاشۇ يەردىن كاپپىتى دوزاخقا شۇ ۋارچۇر، جارچۇر ۋارقىراپ، ئاشۇ ئاسمانلاپ، ئاشۇ ھەر خىل شەكىل چۈشۈپ كېتىپ بارغان. ئاشۇ، ئۇلاندىن كېيىن، ۋاي جەننەت ئا دېگەندىن كېيىن شۇنداق كۆرۈپ يۈگۈرۈپ ماڭدى-دە. ماڭغاندىن كېيىن دوزاخ ئايەتتە نېمە قىلىپ قالغان گەپ؟ ئۇ يەردىچۇ دوزاخ ئەھلى چۈشۈپ كېتىدۇ. جەننەت ئەھلى ئۇ يەردىچۇ مانا ئۆتىدۇ. ئۆتۈشنىڭكى شەكلى مانا ھەر خىل بولىدۇ. شۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا شۇ كۆۋرۈكتە ئەھلى جەننەتنىڭ ئۆتۈشنىڭكى، ئۆتىدىغان ئەھلى جەننەتنىڭ بىر-بىرسى ئوخشىمايدۇ. بەزەنلىرى كۆزى ئاچقۇچە ئۆتۈپ بولىدۇ. بەزەنلىرى نېمە، كۆزىنى ئېچىپ بىر مۇنداق قاراپ باققۇچە ئاراندا شۇنداق ئۆتىدۇ. يەنە بەزەنلىرى شامال يا ئات ياكى نېمە ماڭغاندەك ئاشۇ تەس ماڭىدۇ. بەزەنلىرى ئۆمىلەپ يۈرۈپ ئاشۇ ئاراندا ئۆتىدۇ. يەنە بەزەنلىرى ئۆمىلەپ يۈرۈپ ئاشۇ ۋاي دەپ ئاشۇ بىر ئېسىلىپ بىر چۈشۈپ چۈشكەندەك قىلىپ ئاشۇنداق قىلىپ نېمە قىلىدۇ؟ ئۆتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن شۇ دوزاخنىڭ ئۈستىگە قۇرۇلغان كۆۋرۈكنىڭكى ئۆزىنى قەنتەرە دەپ ئاتىلىدۇ يەنە بىر گەپتە. ئەمدى ئۇنى ئۇنداق قىلىشتا، چۈنكى ھەممە ئەھۋاللارنىڭ ھەممىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە كىشىلەرنىڭكى، كىشىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان زۇلۇم. بۇنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ئۇ كۆۋرۈكنى قۇرىدىغان گەپ. قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن كىمنىڭ قانچىلىك ھەققى بار، كىمنىڭ يوق دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي 100% پاكىز بولۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردىن ئاندىن دوزاخ كىرىدىغان دوزاخ كىرىپ، جەننەتتىكىنىڭ قەلبىدە نېمە يوق؟ ھېچقانداق بىر نەرسە يوق. چۈنكى بۇ قەلبتە بولغان مۇشۇنداق ئەسكىلىك، مۇشۇنداق ھەر خىل پاسات، ھەر خىل مۇشۇنداق مەنىۋى، ئاشۇنداق سەلبىي گۇناھ، جىنايەتنىڭ ھەممىسىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ ماددىدىن كېلىكلىك. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ماددىدىن كەلگەن نەرسە بولغان ھەممىنى سىيرىپ تاشلاپ، ئاللا تائالا ئەنە، ئەل ئەخىللا، نېمە؟ ونزعنا ما في صدورهم من غل. بىز ئۇلارنىڭكى، ئاشۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى قەلبىدىكى، ۋۇجۇدىدىكى خىيانەت، خىيانەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنى تارتىۋاتىمىز. تارتىپ ئۇلار نېمە؟ مۇتەھھەر، پاكىز بولۇپ، ئۇنىڭدۇر روھىي تەرەپتىن بولغان ھېچقانداق ئۇنداق ھەسەت بىر نەرسە دەيدىغان پاسكىنلاشتۇرۇلغان مەنىۋى بۇزۇق پاسكىنا نەرسە، ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. ئەگەر ئۇ نەرسە بولۇپ قالسا، جەننەتتە بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن دۇنيادىكىدەك، ۋاي، مېنى ئانى قىلىۋالدى، مانا دېدى، مېنىڭ ئۆيۈم ئانداقكەن، مۇنداقكەن دەپ، يەر تالىشىپ، زېمىن تالىشىپ، ئابرۇي، ئىناۋەت تالىشىپ بولىدىغان گەپ. ئۇ يەردە پەقەت راھەتلىنىدىغان، پەقەت ئۇ يەردە ئارام ئالىدىغان، ئۇ يەردە خوش بولىدىغان يەر بولغاندىن كېيىن، بۇنىڭغا زىت بولغان ھەر قانداق نەرسە قالمايدۇ. قالماي، ھەممە ئادەمنىڭ ئۆزى پاكىز ھالەتتە بولۇپ، قېرىنداش بولۇپ، بىر-بىرسى شۇنداق ئىناق، ئىتتىپاق، بىر-بىرسى كۈندىن-كۈندىن قارىسا، بىر-بىرسى چىرايلىق كۆرۈنۈپ، تېخىمۇ ئىتتىپاقلىشىپ، مۇشۇنداق شۇ ھايات ياشاپ، يەنى ئۆمرىمۇ يوق. ئەبەدۇل ئەبەد مۇشۇنداق ياشايدىغان گەپ. شۇ مۇشۇ. ئەمدى بۇنىڭغا مۇشۇنداق ھەدىسى تۇرسىمۇ، مېنى ھەدىسى تۇرسىمۇ، مۇئتەزىلە دەيدىغان پىرقىنىڭ ئۆزى بۇنى ئىنكار قىلىدۇ. بۇ مۇئتەزىلىنىڭكى بىز ئېتىقادىي مەسىلە، چۈنكى ئەقلانىيەتچىل بۇلار. ئەقىلگە تايىنىپ ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. ئەمدى بۇلار مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە باشقا ئېتىقادتىكىلەر بۇنىڭغا ئەڭ بەك قارشى تۇرغان، مانا قارشى تۇرۇپ چىقىۋاتقان، ئاشۇ مەن مۇسۇلمان دەپ تۇرۇۋاتقانلارنىڭكى ئەڭ نېمىسى بۇ، بۇ مۇئتەزىلە. ئەمما قالغانلىرىمۇ بار، بەك ئېغىر. نېمە ئۈچۈن دېسە، مۇنداق دەيدۇ. نېمە ئۈچۈن ئىنكار قىلىدۇ مۇئتەزىلىلەر دېسە، چۈنكى مۇئتەزىلە دەيدۇكى، شەن مۇمكىن بولمايدۇ، بۇنداق بىر كۆۋرۈكنىڭكى ئۈستىدە ئولتۇرۇش مۇمكىن ئەمەس. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ قىلىچتىنمۇ ئىتتىك، ئۇ چاچتىنمۇ كىچىك، ئىنچىكە تۇرسا، چاچ دېگەن گەپنى بىر ئادەم مۇنداق قىلىپ ئۆتەلمەيدۇ. ئۆتەلمىگەندىكىن قانداق قىلىپ ئۇنىڭدىن تېخىمۇ ئىنچىكە بولغان نەرسە قانداق ئۆتەلەيدۇ؟ ئادەم دېگەن نەچچە كىلو مۇشۇنداق كەلگەن تۇرسا ئۇ، بۇ قانداق گەپ؟ ھەممىسى چۈشۈپ كەتمەمدۇ؟ جەننەتكە كىرگەن ئادەم قالمىغۇدەك. ئۇنداق بولسا يوق ئۇ گەپ. ئۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ يا زەئىپ، يا بىر نەرسە، بىر نەرسە دەيدۇ ئەمدى. ئۆزى ئەقىلگە تايانمىغاندىكىن. چۈنكى ما دۇنيادىكى ئەقلى نېمە؟ ئۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىدە شۇنداق بىر نەرسە ئۈستىدە ئۆتۈش قوبۇل قىلماسلىق. ئەمما بىزچۇ؟ ئۇنى قوبۇل قىلىمىز. چۈنكى ھەدىس، قۇرئان ھەدىسى دەپتۇ دېگەندىكى بىزنىڭ ئەقلىمىز شۇنى قوبۇل قىلىشقا، شۇنىڭكى دائىرىسىنىڭكى ئىچىدىكى نەرسىگە چۈشۈرۈپ، ئاش بويىچە تەتقىق قىلىپ، ئاشۇنى ئىشىنىپ، تەسلىم بولۇپ مېڭىشقا بىز نېمە؟ بىز شۇنداقچۇ قىلىمىز. ئادىل قىلمايدۇ. ئادىل قانداق قىلىدۇ؟ ھەدىستە بولسىمۇ، ئانى ئاپىرىپ مېنىڭ ئەقلىممۇ توغرا كەلمىدى. ما دۇنيادىكى ئىشقا ئوخشىتىپ، ئەقلىممۇ توغرا كەلمىدى بۇ، دەپ ئۇنى ئىنكار قىلىۋاتقان گەپ. مانا مۇشۇنداق گەپ. ئەگەر مۇمكىن بولسىمۇ ماقۇل. ھە، ماقۇل، بار دەيلى، ماقۇل، باركەن. مۇمكىن بولۇپ قالسىمۇ، ئۇ چاغدا بۇ مۇئمىن بولغان كىشىنى ئازابلاش ئەمەسمۇ؟ ئاي، ئىنچىكە، ئاشۇنداق، ئاشۇ ناھايىتى بەك ئىنچىكە، بەك ئىتتىك، ئاشۇ قىلىچنىڭ ئۆزىدىن، ئاي، مۇئمىن بولغان ئادەم ئۆتكەزسە، ئۆتسە قانداق گەپ، ئازاب بولدى ئەمەسمۇ؟ خارلاش بولدى ئەمەسمۇ؟ بىكار بىئارام قىلىش بولدى ئەمەس، قاچان چۈشۈپ كېتەركەن دەپ، پەقەت مۇئمىنلار ئەمدى ئۇ يەر پاكىز بولغاندىن كېيىن راھەتلىنىدىغان جاي دەپ مۇشۇنداق دەپتۇ. دېسە، بىز دەيمىز. جاۋاب بېرىپ. جاۋابىمىز شۇ. جەزمەن ئاللا تائالا مانا شۇنىڭغا قادىركى، مانا ئۇلار ئۇ كۆۋرۈكنىڭ ئۈستىدىن ئۆتۈشكە ئىمكانىيەت يارىتىپ بەرگەي ۋە ئۇنى مۇئمىنلارغا ئاسانلاشتۇرغاي. بۇ نېمە؟ ئۇنىڭغا ئاللا قادىر. ئۇنىڭ نېمە كۈچى يېتىدۇ. ھەتتاكى جەزمەن ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى ئۆتۈپ كېتىدۇ، ئۇ كىشى بۇ كۆۋرۈكتىن چاقماق چېقىشقاندەك ۋە چاقماق چېتىشقاندەك ۋە خاتىپ، شۇنداق بىر نەرسىنى ناھايىتى ئىتتىك ھالەتتە ۋاققىدە قىپ بولغۇچە ئۆتۈپ، سېكۇنت بولماي ۋاققىدە ئاڭلىماي ئۆتۈپ كەتكەن نەرسىگىدەك ئاشۇنداق ئۆتىدۇ دېگەن نېمە بار؟ مانا ھەدىسچۇ بار. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇ قانداق جىق ئادەمنىڭ ئۆزى، بۇ كۆزىنى يۇمۇپ ئاچ قانداق بولىدۇ بۇ؟ بۇ جىسىم تۇرسا، بۇ روھ بولسىغۇ مەيلى شامالدەك. ئۇ غىڭ ئۇچسا، بۇ قانداق يۈتۈپ كېتىدۇ بۇ؟ دەپ ئۇنى ئىنمايدۇ. بىز شۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. مانا ئۇلارنىڭ ئىچىدىن، مانا شۇنداق چىقىۋاتقان شاماللارغا ئوخشاش ئۆتۈپ كېتىدىغانلار بار. ئۇلارنىڭ ئىچىدىن شۇنداق ئىتتىك ئات، ناھايىتى ئىتتىك قۇيۇندەك ماڭغان ئاتقا ئوخشاش ئۆتۈپ كېتىدىغانلار بار. ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىستە كەلگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئۆتۈپ كېتىشنىڭكى سۈپەتلىرىنى دەپ بەرگەن ھەدىسلەر بار. قۇرئان ھەدىستە كەلگەن. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇ نېمە؟ ئۇ راست. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەرگىز ئۆزىنىڭكى خاھىشى بويىچە دىن توغرۇلۇقچۇ گەپ قىلمايدۇ. إن هو إلا وحي يوحى. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا تەرەپتىن ئۇقتۇرغان، بىلدۈرگەن، ئىلھام قىلغان مۇشۇ گەپنى شۇ دېيىشلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە؟ دىن توغرۇلۇق گەپ. دىن توغرۇلۇق گەپ بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ھەرگىز ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەس، ئۆزىنىڭ خىيالى، ئۆزىنىڭ بىلىمى بولمايدۇ. پەقەت بۇ ئاللا تائالا تەرەپتىن بىلدۈرگەن نەرسىنى دېيىشلىك. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇنى شۇ ھەق دەيمىز. ئەمدى يەنە بىر ئېتىقادىمىز بار بىزنىڭكى. ئەمدى بىزنىڭكى ئاخىر بۇ ئىش تۈگەپ بولغاندىن كېيىن، ئەمدى كۆرۈپ كەلدۇق، مانا ئۇنىڭدىن كېيىن جەننەت، دوزاخقا كىرمەكچى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئېتىقادىمىز، مانا، جەننەت ھەقتۇر، دوزاخمۇ نېمىدۇر؟ ھەقتۇر. قانداقكى بىزنىڭكى ئۆزىمىز، شۇنداق بىزگە تەئەللۇق بولغان ئالدىمىزدىكى نەرسە تۇتۇپ تۇرۇۋاتقان مۇشۇ نەرسىنى كۆرەڭ، ئۆزى شۇنداق بولغاندەك، مانا ئەينەن مۇشۇنداق بولغاندەك، بۇ ھەقىقەت، بۇ نېمە ھەقىقەت؟ مۇشۇنداق بولغاندەك جەننەت بىلەن دوزاخمۇ مۇشۇنداق نەرسە ئۇ. نېمە مۇشۇنداق نەرسە؟ بۇنىڭغا قارىتا بىزنىڭكى ئېتىقادىمىزغا ئالاقىدار بولغان، مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ كاپىر، مۇناپىق، ئاتېئىست، دىنسىزلار. بۇ دېگەن سەپسەتە. بىر خۇراپىي. كىم نەدە ئۇنداق بوپتۇ؟ ئۇشتاقچۇ دەيدۇ. بىز ئۇنداقچۇ ئەمەس. سېنىڭكى ئۇنداق دېگىنىگە ھېچقانداق ئاساسىڭ يوق. دەلىلىڭ بارمۇ؟ بولمايدۇ دېگەنگە دەلىلنى قويۇپ باق ئالدى بىلەن. نېمە ئاساسەن؟ سەن مېنىڭكى كۆزۈم كۆرمىدى دەيسەن. ئەڭ نېمىسىمۇ شۇ. كىم كۆرۈپتۇ، كىم بىلىپتۇ دەپ. توغرا، سېنىڭكى كۆزۈڭ كۆرمەيدۇ. سېنىڭ كۆزۈڭ نېمە قىلمايدۇ؟ كۆرمەيدۇ. ئەمما سەن ئۆزۈڭنىڭكى مۇشۇ گېپىگە ئاساسەن زىت گەپنى شۇ قىلىسەن. كۆزۈم كۆرمىگەنگە ئىشەنمەيمەن دېسەڭ، ھازىر بولۇپمۇ ھازىر دۇنيادا كۆزى كۆرمەي تۇرۇپ ئىشىنىدىغان نەرسە ناھايىتى جىق. سەن ئۇ توغرۇلۇق ۋاي ئىلمىي ئاساس دەپ، ئەنە ئاشۇنى ئەمەلگە ئاشۇرىمەن دەپ جېنىڭنى، مېلىڭنى بېرىپ قىلىۋاتقان ئاشۇنداق نەرسىلەر بار. بۇ نېمە ئۇ؟ بۇ مەۋجۇت. نېمە ئۇ مەۋجۇت؟ سەن ئۇنى كۆزۈڭ كۆرمەي تۇرۇپ، يا تۇتۇپ سىلاپ باقماي تۇرۇپ ئۇنى بار دەيسەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سېنىڭكى بۇ بەدىنىڭنىڭكى ئۆزى ما ماددىدىن ياسالغاندىكىن، پەقەت مۇشۇنى بىلالىغاندىكىن، ئۇ دۇنيانىڭ ئىشى روھىي دۇنيا بولغاندىكىن سەن ئۇنى ئۇقۇشقا نېمەڭ يەتمەيدۇ، كۈچۈڭ يەتمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ساڭا نىسبەتەن يوق. بىزگە نىسبەتەن نېمە ئۇ؟ بۇ سېنىڭكى يوق دېگەن يوق بولۇپ قالمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەمەلىيەتتىكى بار ھەم ئۇيغۇن. نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بىز كۆرمىگەن، بىلمىگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇلار بىلىپ، مانا ئاللا، ئاللا رەسۇلىنىڭ ئۆزىگە ئاللا بىلدۈرگەندىكىن، بىلگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇنى نېمە قىلدى؟ بىزگە يەتكۈزۈۋاتىدۇ. بۇ نېمە؟ قۇرئانى كەرىم. بۇ نېمە؟ ۋەھىي. ۋەھىي دېگەن شۇ. ۋەھىي دېگەن نېمە؟ بولمىسا بار نەرسە ھەممىنى دېمەيدۇ. قىلالمايدىغان، ئېتالمايدىغان، توغرىسى تاپالمايدىغان يەرنىڭ ئۆزىدە ئاللا ئاندىن كېيىن مۇشۇنى قارىتا ئىنسانلار بۇزۇلۇپ باشلاپ كەتكەندىن ئاندىن پەيغەمبەر ئەۋەتىدۇ. پەيغەمبەر ئەۋەتكەندىن كېيىن پەيغەمبەر قانداق بۇزىدۇ. ما ئىنسان بىلمەي قېلىپ قالدى، ما نەرسە كېرەكنى، ما توغرا يولدا ماڭسۇن، ما پەيغەمبەر ئەگەشسۇن دەپ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ كىتاب، شۇ پۈتكۈل كائىناتنى ياراتقان، ئاشۇ جەننەت دوزاخنى يارىتىپ قىلىپ قويغان زاتنىڭكى نېمىسى ئۇ؟ گېپى. گېپى بولغاندىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزى پەيغەمبەر بولسا، پەيغەمبەر ھېچقانداق يالغان گەپ قىلمىغان، ئۇ ئىسپاتلاندى، ئۇنى نەچچە قاتار دېيىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئادەم دېيىلدى، شۇ ئادەم دېدى، ئۇنىڭدا قۇرئاندا بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە؟ ھەق. ئەمدى يەنە بىر ئەقىل تەرەپتىن. ئەقلىي تەرەپتىن ئەمدى بۇ جەننەت دېگەن گەپ، ئۇ نېمە؟ مۇكاپات بېرىدىغان تەرەپ. مانا بۇ دوزاخ دېگەنچۇ؟ جازالايدىغان تەرەپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمگە، مانا، يەنى ئاللا تائالا پۈتكۈل مۇشۇنداق نەرسە كېرەكنى ھەممىنى بەرسۇن. بېرىپ ئۇ ئادەم بۇنىڭدىن مەنپەئەتلەنسۇن. مەنپەئەتلەنگەندىن ئۆز ئىختىيارى بىلەن بۇ ئادەمنى شۇنداق قىلىۋال دەپتۇ. دېگەندىكىن بۇنىڭغا قارىتا قايسى قىلساڭ بولىدۇ، بولمايدۇ دەپ ئۇنىڭغا قارىتا كىتاب شۇ پەيغەمبەر ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىكىن بۇنى ئۇنىماي، يەنە ئاشۇ يەيدىغان يەپ، ئىچىپ، ئاشۇنداق تۇزكورلۇق قىلىپ، ئۇنىڭدىكى شۇ ئىشنى قىلمە دېگەن ئۇرۇپ، سوقۇپ، ئاشۇنداق قىپتۇ. قىلغاندىكىن بۇ كىشى ئۇرۇپتۇ، سولاپتۇ، قىپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم بۇنىڭكى قارىتا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى سوراق تارتىلماپتۇ. تارتىلماپتۇ. ئەسلى ئىنساننىڭ تەبىئىتىدە شۇنداق بىر جىنايەت خاتا ئۆتكۈزۈپ قالسا، بۇنى رەسمەن قانداق بىر يەردە بولسۇن، ئىنسان ئىجتىمائىي جەمئىيەت ياشاۋاتقان بولسۇن، قانداق بولسۇن، بۇنىڭدا بىر جازاسىنى تارتىپ ئادالەت تۇرغۇزۇشتىن ئىبارەت بولغان بىر نەرسە بار. ئۇنداق بولغاندىكىن بۇ كاپىرلارنىڭ مۇشۇنداق ھەددىدىن ئېشىپ مۇشۇنداق قىلغان بولسا، قىلغىنى ئەتكەن، ئەتكىنى ئەتكەن بولامدۇ؟ بولامدۇ؟ سىزنىڭ ئەقلىڭىز بۇنى قوبۇل قىلامدۇ؟ بىر بالىڭىز، مەيلى، سىز پۇشتىڭىز چۈشكەن بىر بالىڭىز دەيلى. سىز ئۇنىڭغا ئۆي-ۋاق، ھەممە نەرسە كېرەك، ھەممىنى يۈز تەل قىلىپ بېرىپ، بالام، مانىڭدا ئولتۇر. مەن نېمە دېسەم، مېنىڭ گېپىمگە ماقۇل دە. مېنىڭكى گېپىمگە ماقۇل دە، خىزمىتىمنى قىل، مۇشۇنداق قىل. دەپ، ھەممىنى چۈشەندۈرۈپ، ئاشتاق ھەممىنى، مەن سېنىڭكى، سەن مېنىڭ بالام، ھېچقانداق نېمە يوق، دەپ ھەممىنى دەپتۇ. دېگەندىن كېيىن ئاپىرىپ بۇ بالا ئۇنى ئۇنىماي، ئاشۇ ئولتۇرۇۋېتىپ يەپ، ئىچىپ، ئاشۇ ئاتا-ئانىسى ئالغان پۇلنى يەنە ئېلىپ يەپ، ئاتىسىنىڭ گېپىگە ئۇنىماي، قاقشىتىپ، ھارقىدىپ بېرىپ ئۇرۇپ، ئاشتاق قىلسا، ئاتىسى تەرەپ تۇرغان ئادەمنى ئاپىرىپ، ئۇنداق قىلمىسا، ئۇنىمۇ ئۇرسا، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى شۇنداق قىلسا، يەنە بالام مۇشۇنداق قىپتۇ دەپ، يەنە ئاشتاق قىلامدۇ ياكى ئۇنىڭغا جازا بېرەمدۇ؟ قانداق قىلىدۇ؟ ماڭا گوي، چىقە! دەپ ئۇ يەردە ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇنىڭ جازاسىنى بېرىدىغان گەپ. جازاسىنى بېرىپ، ئولتۇرغان ئۆيدىن يارىۋاتىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا بەرگەن پۈتۈن نەرسىگە ھەممىنى ئالىدىغان گەپ. ئەگەر ئۇنىڭغا جىنايەت ئۆتكۈزۈپ بەرگىنىڭىزگە ئۇنى ئۇرۇپ سولاپ، ئۆزى ئاتىسى بولغان قانداق قىلسا ئۇنى قىلالايدۇ. بۇ نېمە؟ نورمالدىكى ئىنسانلارنىڭكى مۇشۇ ئادىتى بولۇۋاتقان بىر نېمە بۇ؟ بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن دۇنيادا بولۇۋاتقان ھازىر ئىشنىڭكى ئۆزى. قىلغىنى قىلغان، ئەتكىنى ئەتكەن. مۇشۇنداق ئىگىسى يوق بىر جاھانما؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. جەزمەن ھەر بىر ئادەم مۇشۇ دۇنياغا كېلىشتە بىكار كەلمەيدۇ. ھەر بىر ئادەمنىڭ كېلىشىنىڭ ئۆزى مەن مۇنداق كېلىپ قالدىم دەيدۇ، ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭكى مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتى بار. ئەگەر بۇنى قارىتا ئۇ ئادەم ئادا قىلمايدىكەن، جەزمەن بۇ دۇنيادا بولمىسا، ئۇ دۇنيادا جەزمەن بىر يەرنىڭ ئۆزىدە بۇ سوراق تارتىلىشى كېرەك. بۇ بىزنىڭكى ئەقىل تەپەككۇرىمىز. شۇنىڭدەك ئىنسان بولۇش تەبىئىتىمىز بىلەن بۇ نەرسە كېرەكنىڭكى جەزمەن بولۇشى تەلەپ قىلىدۇ. نېمە دەيدۇ ئەمەدە؟ ۋاي، ئادالەت بولۇشى كېرەك، جازاسى ئەسكى بولسا جازالاش كېرەك. ياخشى بولسا مۇكاپاتلاش كېرەك دەيدۇ. بۇ ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى، پىترىتىدە بار نەرسە. يەنى دېمەك، مۇشۇنداق بولۇشى تەلەپ قىلغاندىكىن، بۇ گۇيلىنىڭ ئۆزى مۇشۇنداق قىلماي، ئەتكىنى ئەتەپ، ئۇرۇپ، سولاپ، مۇشۇنداق قىلىپ، تاجاۋۇز قىلىپ، قىلمىغان ئەسكىنى قىلماي، ئەمدى مۇشۇ دۇنيادا غىپپىدە كېلىپ، ئەمدى كېتىپ قالسا، ئۇ چاغدا بۇ توغرا بولامدۇ؟ ئادالەتمۇ؟ بۇ توغرىمۇ؟ قايسى تەرەپكە قاراپ بۇنى ھەق، توغرا دەيمىز؟ ھەق دەيمىز. ئەمدى ئەقىل بار ئادەم تەپەككۇر قىلسا بۇنى بىلىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھەم ياخشى ئىش قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا نېمە قىلغان گەپ؟ مۇكاپات بېرىدىغان گەپ. ھوي، كەلسە ۋاي دەپ بالىلىرىنى نېمىسىما. ئەگەر ئەسكى ئىش قىلغان بولسا، ماڭا گۇي دەپ، ئۇنى ئادەتتە مۇشۇنداق قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئىنسانلارنىڭ ئۆزىگە ئاللا تائالا مانا مۇشۇنداق بىر ئۆمۈرنى بېرىپ، مانا ئوخشىمىغان نېمەتلەرنى بېرىپ، مەۋجۇت قىلىپ، مۇشۇ ھاۋا ۋە سان دېگىلى بولمايدۇ. مۇشۇنى ئېلىۋېتىپ، ئاندىن كېيىن يەنە ئەسكىلىكنى قىلىپ، نېمە قىلسا دەپ، ئۇ قارشى چىقسا يوق دەپ، ئۇشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، شۇ تەرەپتە بولغان ئادەمنى يەنە تۇتۇپ سولاپ ئۆلتۈرۈپ قىلسا. بۇ ئەتكىنى ئەتكەن بولۇپ، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە شۇنداق بۇ بولامدۇ؟ بۇ ئەقىلغا ۋە ئادالەتكە توغرىمۇ؟ ھەرگىز توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا جەزمەن تىرىلىشى كېرەك. تىرىلگەندىن كېيىن بۇ دۇنيادا ياخشى ئىش قىلغان بولسا، ئۇنىڭكى مۇكاپاتىنى مۇتلەقا ئېلىشى كېرەك. بۇ نېمە؟ قانۇنىيەت. ھېچقانداق نېمە قانۇنىيەت. ھەتتا جانلىقلارنىڭ ئۆزى، ئىنساندىن باشقا جانلىقلارنىڭ ئۆزىدىمۇ شۇ. ئۇنىڭكى جازا، ئۇنىڭكى ئەسكىلىك ئۇنىمىغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن جازالاش كېرەك. تېگىشلىك جازاسى بېرىش كېرەك. مانا ئىنسان، پۈتۈن ئىنسانلار ھەممىنى بۇنى قوبۇل قىلىدۇ، توغرا دەپ. شۇ جانلىقلارمۇ، باشقا جانلىقلارمۇ شۇ. ئەگەر ئاشۇ باشقا جانلىقلارنى ھاۋا، ھايۋانات دۇنياسىغا قاراپ باققان، شۇ ئەسكىلىك قىلىپ قويسا، ئۇنىڭغا قارىتا ئۇمۇ، يەنى ھەممە نېمە ئەمەس، شۇنىڭ ئىچىدە مۇشۇ ئىشنى قىلىدۇ. يەنى دېمەك، بۇنداق بىر مۇكاپات جازانىڭكى ئۆزىنىڭكى بولۇشىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بار دېدۇق. قۇرئانى كەرىمدە بىلىش بىلەن بىرلىكتە، ھەقىقىي مانا، ھەقىقىي مانا مەنتىق ۋە ئەقىلگە مۇۋاپىق بولغان بىر نېمىدۇر ئۇ، چۈشەنچىدۇر. نېمە ئۇ؟ ھەقىقەتتۇر. ھەرگىز نېمە ئەمەس، سەپسەتە ئەمەس. بۇنى قاراپ، مۇشۇنداق دەپ قويسا ئاپىرىپ، ھازىر بازاردا كېلىپ قالغان ۋاقتىدا، ئۇ دېگەن سەپسەتە بىر نەرسە يۈك تۇرۇپ كۆڭلىمىز يېرىم بولۇپ تۇرسا بولمايدۇ. تىك تۇرۇپ، نېمە دەيسە، مېنىڭكى مۇتلەقا ھەقىقەت دەپ مەيدانىمىزغا كىرىپ چىقالايدىغان، شۇنىڭغا ئۈستىگە، شۇنىڭغا ئىگە چىقالايدىغان، شۇ بويىچە ھەرىكەت قىلىپ شۇنى ياشىيالايدىغان، ئەگەر شۇ ۋاقىت كەلسە شۇنىڭغا ھەممە نەرسىنى بېرىدىغان، ئاخىرى بىزنىڭكى ھاياتىنى بېرىدىغان ھالەتكە كېلىشىمىز كېرەك. ئاندىن كېيىنسە ئىماننىڭكى رەسمىي ئۇ ئادەمدە رەسمىي نامايان قىلىشنىڭكى ۋە ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا رەسمىي ئۇ ئورۇن ئېلىپ، كۆرۈنۈشنىڭكى ۋە پورەكلەپ چېچەك ئېچىلىشنىڭكى بىر نېمىسى بولغان بولىدۇ، ئىپادىسى بولغان بولىدۇ. بولمىسا نېمە؟ ياخشى ئىشىنا، يۇمشاق ئىش كەلگەن ۋاقىتتا دىڭ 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 يۈگۈرۈپ، كىچىككىنە ئىش كەلگەندە موققىدە يېنىۋالساق، بۇ سىناقتىن ئۆتەلمىگەن گەپ. سىناقتىن ئۆتەلمىگەن گەپ. بۇ ئىماننىڭ ئۆزى، يەنە دېدۇق، مانا ئاللا تائالانىڭ بىر قانۇنىيەت، بۇ دۇنيا سىناق دۇنيا. سىز ياخشى يامان ئىشنىڭ ھەر قانداق بولىدىغان ۋاقىتنى، ھەر قانداق ئىشنى سىناقنىڭ ئۈستىدە تۇرىسىز. قانداقكى يامان ئىشلار سىنىغاندەك سىزنى ياخشى ئىشلارمۇ سىنايدۇ. سىزنى ناھايىتى چىرايلىق قىلىپ، پۇلدار قىلىپ، نېمىسى ماقۇل قىلىپ، مانا مۇشۇنداق شۇ قىلىپ بېرىدىغان گەپ. قىلغاندىن كېيىن سىز بۇنىڭكى ئۆزىنى مانا شۈكۈر قىلامسىز يا قىلمامسىز؟ يا مەن ئۆزۈم كۈچىگە تايىنىپ، ھە، مۇشۇنداق قىلىپ تاپتىم دەپ دەمسىز؟ تاپقان بولسا سىزنىڭ مۈلكىڭىزمۇ ئەمەسمۇ؟ بۇ مۈلكىسى ئەمەس. بۇ نېمە؟ ئامانەت بەرگەن نەرسە. ئۇنىڭ ھەققىنى بەردىڭىزمۇ؟ ھەققىنى بەرگەندىن باشقا، باشقا كىشىلەرگە بەردىڭىزمۇ؟ قانداق قىلدىڭىز؟ دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى شۇ بەكىتىدىغان گەپ. بۇ دۇنيا دېگەن مۇشۇنداق دۇنيا. چۈنكى ئايەتلەر، ھەدىسلەر بۇ ئىككىسىنىڭكى بايانى توغرۇلۇق ناھايىتى نېمە ئۇ؟ مانا ئۇنى مەخپىي بولۇشتىن، ئۇنىڭدىن نېمە بەك مەشھۇر. بۇ قۇرئان ھەدىس ناھايىتى جىق. قۇرئاندا مانا دوزاخ ۋە جەننەتتىن ئىبارەت بولغان بۇ كەلىمىنىڭكى ئۆزى بىر قانچە يۈز يەردە شۇ دېيىلىدۇ. يەنى 30 نەچچە، نەچچە يەردە. بۇ نېمە ئۇ بار. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدىمۇ ناھايىتى بەك نېمە جىق. ۋە شۇنىڭدىنمۇكى ئۇنى ھېسابلاپ ساناپ بولغاندىنمۇ جىق. ئەمدى ساناپ بولغاندا قۇرئان ھەدىسى سانايدۇ قۇرئاننى. ئەمما ھەدىسنىڭ ئۆزىدە بۇ نەچچە ئۇ جىق ھەدىسى بار. ئۇنى ھېساب بولۇشى تەس، شۇڭا بۇ يەردە ئىمام تاپتازانى رەھمەتۇللا ئەلەيھ ساناپ بولۇشتىنمۇ جىق دېگەنلىك بۇ يەردە مۇبالىغە. ناھايىتى جىق دېيىلىدۇ. جىق دېيىلگەننىڭ ئۆزى نېمە؟ يەنى دېمەك بۇ مۇھىم بىر نېمە؟ ئىش، مۇھىم بىر نەرسە، ئېتىقاد قىلىشقا مۇھىم بولغان بىر نەرسە دېيىش ئۈچۈن شۇنىڭ گېپى جىق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئان ھەدىسى مۇشۇنداق كەلگەندىكىن، بۇنىڭكى كەلگەنلىكى نېمە، ئۇنىڭكى بار ئىكەنلىكى، مانا ھازىردىن باشلاپ، يەنى ئاللىقاچان ئاللا مانا ياراتتى، ئاشۇ كائىنات ياراتقان، ئاللىماقاچان يارىتىپ بولغان. بۇ نېمە؟ ئۇ مەۋجۇت، ئۇ نېمە؟ ھەق. ئۇ نېمە؟ راست. ھەرگىز بۇ ھېلىقى ئاتېئىست، دىنسىز ئىبارەت بولغان بۇ كاللا كومشەھلەرنىڭكى دېگىنىدەك ئۇنداقچۇ نېمىچۇ ئەمەس. ئەمدى بۇنىڭ ئىنكار قىلغان مۇنداق دەيدىكەن. بۇ گەپتە دەيدۇ. ئەمدى جەننەت ئىنكار قىلغۇچىلار، يەنى جەننەت دوزاخ يوق دەپ ئىنكار قىلغۇچىلار نېمە دەيدۇ دېسە، بۇنىڭكى دېگەن گېپى شۇ، جەننەت بىر مەۋسۇپتۇر. شۇنىڭ بىلەنكى بۇنىڭكى توغرىسى ئاسمان زېمىننىڭ توغرىسىغا ئوخشاش، زېمىن ئاسمان زېمىننىڭكى توغرىسىغا شۇنداق يوغان دەپ، جەننەتنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە بار، ئايەتنىڭ ئۆزىنى سۈپەتلىگەن ئايەتچۇ بار. بۇ يەردە ئاسمان زېمىنغا ئوخشاش دەپ، جەننەتنى نېمە قىلدى بۇ يەردە؟ سۈپەتلىدى. سۈپەت دېگەن نېمە؟ ئەرزى دېگەن گەپ. ئەرزى دېگەن گەپ نېمە؟ ئۇ ماددا ئەمەس، جىسىم ئەمەس. جىسىم بولغان يوقايدىغان نەرسە ئۇ دېگەن گەپ بولدى. بىر دەم ئاق، بىر دەم يوق. مۇنداق چۈ دېگەن گەپ. مانا بۇ ماددىي ئالەمنىڭ ئۆزىدە ماھال. يەنى جىسىم بار، جىسمانىي ئالەم، يەنى ئالەم ئىككى، بىز روھانىي ئالەم، يەنە بىرسى نېمە؟ جىسمىي، يەنى ماددىي، ماتېرىيالىزم ئالەم. ماتېرىيالىزم ماددىي ئالەم بولغاندىكىن، مانا بۇنىڭكى ئۇنداق بولۇشىنىڭ ئۆزى، مانا سۈپەتلەپ يوغان، ئۆزىنىڭكى نەرسە يوغان دەپ سۈپەتلەپ بولۇشى ئۇ ماھال، قەتئىي بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئەپلاك ئالىمىدە، يەنى قايسى ئالەم؟ يەنى ئاسمان جىسىملىرىدىن ئىبارەت بولغان ياكى يەنە بىر خىل ئالەمنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىدىن مانا چىقىپ كەتكەن، مانا ئالەمنىڭ ئۆزى چىقىپ كەتكەن، بۇنىڭ ئۆزى كەلسەك، بۇ جەننەت دوزاخنىڭ گەپنىڭ ئۆزى، ئۇ چاغدا نېمىنى؟ ئۇ ئاشتاق چوڭ، مۇشۇنداق يەر شارىدەك ئاسمان زېمىندىنمۇ چوڭ ئاشتاق توغرا دېگەن گەپنىڭ ئۆزى نېمىنى لازىم تۇتىدۇ؟ ئۇ چاغدا ئاسمان زېمىننىڭكى ئۆزى نېمە؟ مەلۇم ھەددى بار، چېگرا بار. چېگرا بار. مەيلى يەر شارى دەيلى، مەيلى قۇياش دەيلى، قۇياشنىڭ سېسمىسى مەيلى، ساما يولى دەيلى، ساما يولىنىڭكى ئۆزى يۇلتۇزلار توپىلى، گالاكسىيە دەيمىز. ئۇنىڭدىن باشقا، مانا نېمە، ئۇنىڭدىن باشقا نەچچە تىرىليون، مىليونلىغان ساما يولىدەك بار. بۇنىڭكى يۇلتۇزلار توپى بار. يۇلتۇزلار توپىنىڭ ئىچىدە يەنە ھېلىقى نېمە بار؟ قارا بىر تۆشۈك بار. تۆشۈكنىڭ ئىچىدە نەچچە تىرىليون، ئاشۇ ساما يولى، ساما يولىنىڭ سېسمىسىدەك نەچچە تىرىليون بار. يەنى كائىناتنىڭ ئۆزى بەك چوڭ. ئۇنى ھازىر تەسەۋۋۇر قىلىپ ساناپ بىزنىڭ ئەقلىمىز ئۇقماي، ئۇنى نېمە دەيدۇ؟ يىراقلىق ۋە نېمە نۇر يىلى دەپ بەرگەتتى بۇلار. ئۇقۇپ بولالماي ساننى. 2 تىرىليون، 1 تىرىليون دېگەن گەپنى ئۇقۇپ بولالماي، ئاندىن كېيىن يۇلتۇز يىلى، مانچە مىليون، مەن نۇر يىلى دەيدىغان مۇشۇ ئىشنى ئوتتۇرىغا قويدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭدىنمۇ يوغان دېگەنكىن، كائىناتتىنمۇ يوغان دېگەن گەپ بولىدۇ. كائىنات يوغان بولۇپ كەتسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا كائىنات پۈتكۈل مۇشۇ ئالەمدە يوغان دېگەن بولغاندىكىن، ئۇ چاغدا ئالەمنىڭ ئۆزى مۇنتەزىم بولغان بىر خىل نېمە، جىسىمدىن ئىبارەت بولغان بىرلەشكەن بىر نەرسىدىن مۇرەككەپ. مۇرەككەپ بولغاندىكىن، ئۇنىڭدا يوغان دېگەن گەپ مانا چېچىراپ يوغىنى چىقىپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ باتىل. لېكىن نېمە قىلماپتۇ؟ چىقىۋەتمەپتۇ. يەنە يەر شارى، نېمە، زېمىن، ئاسمان زېمىن، مانا مۇشۇنداق توغرا تۇرۇپتۇ. مانا ئاشۇ نەچچە تىرىليون ھازىر مانا ئاسترونومىيە ئىلمى ۋە ھاكازا ئىلىملارنىڭ ئۆزى بۇنى تەكشۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇ نېمە، ئالەم بوشلۇقى، ئالەم ئۇچقۇچى دېگەن نەرسە ئارقىلىق كۈندە مارسقا چىقىمىز، ئايغا چىقىمىز، ۋاي ئاياغ باردۇق، ماياغ باردۇق دەپ ئىزدەپ مۇشۇنداق قىلىۋاتقاندىكى تارىختا بۇيان مۇشۇنداق بار. ئوشۇ بىر يەر ئاسماننىڭكى بىرى پارچىلىنىپ، شۇ يەردە يوغىناپ كېتىپ، جەننەت بۇنىڭدا يوغىناپ كېتىدىگەن گەپ بارمۇ، يوقمۇ؟ يوق. يوق بولغاندىكىن ئۇ چاغ نېمىكەن؟ بۇ گەپنىڭ ئۆزى باتىلكەن. جەننەت يوقكەن، دوزاخ يوقكەن دېگەن گەپچۇ بۇ دەيدۇ. بۇ دېگەن مۇنداق. بۇلار ئۆزىنىڭ نېمە بىلسە، تېخى قۇرئان ھەدىسكە دەلىل كەلتۈرۈپ مۇنداق دەيدىكەن تېخى. مۇنداق دېسە دەيمىز، بۇلارغا جاۋاب بېرىپ، ئىمام تەپتازانى دەيدىكى، ھازا مەبنىيۇن ئەلا ئەسلىكۇمۇل پاسىد. بۇ سىلىنىڭكى ئەسلى بۇزۇق، بۇزۇق بولغان قائىدەنىڭ ئۈستىگە قۇرۇلغان گەپ بۇ. سىلىنىڭ بۇزۇق قويغان قائىدە نېمىتى؟ سىلىنىڭكى ئاشۇ ئىلاھتىن ئىبارەت بولغان بىر ياراتقۇچى كۈچنىڭ بار ئىكەنلىكى ئۇنىڭغا ئىشەنمەيدىغان، شۇنىڭدەك كۆزۈم كۆرسە ئىشىنىمەن، بولمىسا ئىنمايمەن، ئىشەنمەيمىز دەيدىغان، ئاللا تائالانىڭكى قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر يۈكسەك ئىكەنلىكىنى ئۇنى بىلمەيدىغان مۇشۇ بۇزۇق ئېتىقادنىڭ ئۈستىگە، ئەسلىنىڭ ئۈستىگە قۇرۇلغان گەپ بۇ. شۇ يەردە بىر، بۇ مۇنداق دەپ قالغان گەپ. بۇ توغرۇلۇق مانا ئۆز جايىدا ئۇ ئالدىنقى دەرسىمىزدە بۇنى شۇ دەپ بولدۇق دەيدۇ. بۇنى بەكىتىپ بولدۇق. بۇنى يەنە قايتا دېيىشنىڭ ھاجىتى يوق. دەپ، مانا ئىمام، نېمە شۇنداق دەيدۇ، ئىمام تەپتازانى رەھمەتۇللاھى ئەلەيھ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنە بىر مەزمۇن باركەن، يەنە ئىنشاللا يەنە بىر دەرسىمىز دەيلى. جەننەت ۋە دوزاخ يارىتىلغۇچىدۇر، ھازىر مەۋجۇتتۇر دېگەن گەپنىڭ ئۆزى يەنە ئىختىلاپ ناھايىتى جىق. بولۇپمۇ مۇئتەزىلە ئىنكار قىلىدۇ. بۇ توغرۇلۇق، بۇ جەننەتنىڭكى ئۆزى ھازىر بار بولسا نېمە ئىش قىلىدۇ؟ ئىنسان تېخى ئۆلگەندىن كېيىن كىرىدىغان يەر تۇرسا بىكار بىكار بولۇپ قالمامدۇ دېگەندەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.